تحولات تاجیکستان و جهان را از استودیو مرکزی رادیو پیشنهادی شما میکنیم. من شالو گل خوجه در خدمت شما هستم از رادیو زودی. نخست مرور میکنیم به سرخط موضوع برنامه امروز 21 فوریه. در ایران پارلمانی نو را انتخاب میکنند. این انتخابات برای روحانیان محافظه‌کار حاکم یک امتحان محبوبیت در میان مردم دانسته می شود. بهتر بشه ان شاءالله، شرایط مردم فاصلهشون با حداقل دولت کمتر بشه. چین از کم شدن گرفتاری به ویروس نو خبر داد و مالکان طرفخانه‌های چینی در تاجیکستان از کاهش مشتریان. و صدها ساکن دهه در ولایت ختلان از آن بیم دارند که خانه‌های آنها در فصل بهار به کام دریا می‌روند. بعد اینکه آب دریا اومد اینا شد تمام اینا کنده با عجب دیگه جورا بودیم. شرایط وضعی روز جمعه در سراسر ایران انتخابات پارلمانی برگزار شد. رایدهی 21 فوریه در شرایط دایر می شود که کشور با تحریم های اقتصادی و مالی روبرو بوده. مردم از وضع موجوده ناراحتند. پیش بینی می شود که حضور مردم در این معرکه سیاسی فعال نخواهد بود. اولین نتیجه های پیشکی انتخابات فردا اعلان می گردد. امروز در جمهوری اسلامی ایران انتخابات پارلمانی جریان دارد. هر یک نامزد کرسی وکیل پارلمانت یا خود مجلس شورای اسلامی قبل از انتخابات از طرف یک نهاد زیر نظارت روحانیان تندگرای اسلامی تفتیش شد و نامزدی هزارها داوطلب اصلاحات خواه و معتدل از شرکت در سبقت انتخاباتی محروم شدند. شورای نگهبان قانون اساسی 7148 نامزد را برای شرکت در انتخابات تصدیق کرد. نامزدی 9000 ایرانی دیگر که برای 290 کرسی پارلمان تلاش داشتند رد شده است. از جمله نامزدی 90 داوطلبی که در پارلمانت کنونی وکیل هستند برای سبقت انتخاباتی از طرف شورای نگهبان پذیرفته نشد. اکسری رد شدگان همچون سیاستمداران معتدل و اصلاحات خواه شناخته می شوند. در صحبت با ریترز یک رای دهنده ایرانی اظهار امید کرد که پارلمانت آینده برای بهبود وضع اقتصادی اقدام خواهد کرد. بهتر بشه ان شاءالله، شرایط مردم فاصلهشون با حداقل دولت کمتر بشه. در عرفه انتخابات ایالات متحده آمریکا بر مقابل 5 مقامدار نهادهای انتخاباتی و از جمله دبیر شورای نگهبان احمد جنتی تحریم اعلان کرد، زیرا به قول نماینده خاص ایالات متحده آمریکا در امور ایران برایان هوک، آنها مردم ایران را از انتخابات آزاد و عادلانه محروم نمودند. در سال 2010 وقت ایرانی ها بر ضد انتخابات ساخته اعتراض نمودند، جنتی به تعقیب اعتراضگران از سوی رژیم بهای بلند داد. او دعوت کرد که مجازات بیشتر شده تا توقف اعتراض ها ادامه کند. جنتی باز با آن معروف است که در هر پیتی مناسب مرگ بر امریکا و مرگ بر اسرائیل را آرزو می کند. حوزه های انتخاباتی ساعت 8 صبح به وقت تهران باز شده، آوازدهی ساعت 6 بیگاه یعنی ساعت 7:30 وقت تاجیکستان خاتمه می یابد. اسکندر خوجه میرزاده گزارش میداد. و مثل ایران در تاجیکستان نیز هفته آینده باید ساکنان وکیلان نو را به کرسی‌های مجلس نمایندگان پالاتای پایانی پارلمان تاجیکستان انتخاب کنند. سفارتخانه‌های تاجیکستان از شهروندان کشور در خارج دعوت کردند که روز انتخابات پارلمانی 1 مارس برای رایدهی بیایند. تا کجا برای شهروندان در خارج بوده در سفارتخانه و کنسولگری‌ها شرایط رایدهی مهیا شده است؟ از گزارش ملارجب یوسفی و امردین اولیموف میفهمیم. طبق اطلاع رسمی فعلا بیش از 5 میلیون شهروند تاجیکستان در خارج به سر میبرند و مقامات تاجیک میگویند روز 1 مارس برای رایدهی این گروه شهروندان در بیش از 30 سفارت و کنسولگری های کشور باز خواهد شد. قسم بیشتری شهروندان تاجیکستان در خارج اساساً مهاجرانند که در روسیه به سر میبرند. مقامات تاجیک شماره مهاجران را حدود 460,000 نفر و مقامات روسیه شماره آنها را بیش از 1 میلیون نفر میگویند. مسئولین سفارت تاجیکستان در روسیه روز 21 فوریه به رادیو آزادی گفتند مهاجران می توانند روز 1 مارس برای رای دادن در انتخابات پارلمانی به سفارت تاجیکستان در شهر مسکو و 4 کنسولگری ژنرالی کشور در شهرهای سنت پترزبورگ،
اوفا، یکاترینبورگ و نوسیبیرسک بیایند. اما به فرق از آنکه در داخل تاجیکستان برای شهروندان برای اشتراک در انتخابات دعوتنامه روان کرده می شود، برای شهروندان در خارج کشور دعوتنامه روان کرده نمی شود. رأی مهاجران بارها از سوی احزاب سیاسی در تاجیکستان مورد بحث قرار گرفته است. از جمله رحمت الله ظاهرов رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان اخیراً در یک اظهارات گفت участкаҳои انتخاباتی در روسیه کمند. مقامات تاجیک نیز رد نمی‌کنند که ممکن است نه همه شهروندان کشور در خارج کشور توانند در انتخابات پارلمانی روز 1 مارس رأی بدهند، چون امکان رأی دهی تنها در سفارت و کنسولگری‌های کشور موجود است. رندگان عزیز، توجه شما را به یک اعلان جلب میکنیم. بخش تاجیکی رادیو زودی در روز انتخابات پارلمانی تصمیم دارد 3 برنامه نیم ساعته خبری را پیشنهاد شما نماید. اگر شما روز 1 و 2 مارس به بخش مستقیم در آزادی ویدیو بپیوندید، امکان خواهید داشت که از جریان برگزاری انتخابات در تاجیکستان و لحظه های آوازدهی در خارج از آن بخصوص در روسیه آگاه باشید. اگر شما از زمان برگزاری انتخابات عکس و یا ویدیو میگیرید، لطفاً به ما بفرستید تا دیگران نیز ببینند. دیروز چین درباره کم شدن شماره حالتهای گرفتاری نو به کرونا ویروس گزارش داد، ولی مرگ آدمان از ویروس نو هنوز دوام دارد. چین گفت شماره فوتیدگان به 2118 نفر رسیده است. زیاده از 74000 نفر در چین و صدها نفر دیگر تقریبا در 30 دولت به این ویروس آلوده شدند. خروج ویروس نو و نقشه کاری اکثر چینی ها را در تاجیکستان تجارت خود را که داشتند یا در شرکت های مختلف فعالیت میکردند تغییر داده است. زرانگیز نوروشو و براد یوسفی در همین باره گزارش دارند. مرغابی پکینی از معمولترین و سرخریدارترین خوراک‌های این اشخانه چینی در مرکز شهر دوشنبه بود. البته تا 1 ماه پیش بعد از خروج بیماری کرونا ویروس در چین و همچنین در بعضی از دیگر کشورها، خریداران در تاجیکستان، مشتریان این اشخانه در دوشنبه هم دیگر میترسند که از این خوراک فرمایش دهند برای خود، چون آنها از آن هراس دارند که شاید محصولات این غذا از چین وارد کرده شود. طربخانه چینایی لونگچن در مرکز دوشنبه بیشتر از 10 سال باز فعال است. در طول این سالها باری نخست است که این طربخانه به طور بی سابقه مشتریانش را از دست داده است. بعدی که همین کسلی شد پرومات خالد چخگم وهیمه لغت کرد. ایشه نستوزی. وقتی عبیدم استولمون پر همه جای نشست نداشتیم، همه جا پر بود. مسئولان طربخانه میگویند محصولات برای تهیه غذا را اساساً از بازار مهرگان دوشنبه میخرند، اما اکثر مشتریان در این روزها از احتیاط کار میگیرند. مواد کم میخریم، کارگرامون هم فروش کم کردیم، کاسشو کم شد، پسودمایی که ضررش رسوند. آشپزهای طربخانه لونگچن شهروندان چین هستند. هر سال 1 بار به تعطیل برآمده به کشور خود می روند، اما فعلا نیتی بازگشت به وطن را ندارند. بسیار شهروندان ما که اینجا کار میکنند به وطن نرفتند. پس از اون رفتنی هستیم که خروج کرونا ویروس پورا نیست کرده شود. 2 سال قبل در شهر دوشنبه افتتاح اشخانه‌های چینایی در اوج بود. حالا در اکثری آنها بسته است. سبب اصلی پیدا نکردن مشتری کافی میگویند. اما چند اشخانه باقی مانده نیز به طور بی سابقه کم مشتری شدند. من از راست گپ خودم نمیخوام که مثال از کسلی کرونا ویروس میگن در شهر چین نمیدونه، بود برای همین نمیخوایم در آمدن که تایید که رستوران برای اون که خیلی محصولاتشون همون طرف میبیان. حالا در تاجیکستان 50 شرکت چینایی فعال است. تنها در کارخانه‌های صنعتی تاجیکستان حدود 2000 شهروندان چین کار میکنند. پس از خروج کرونا ویروس در چین، هر نفری که از آن کشور وارد تاجیکستان میشوند 14 روز زیر نظارت ویژه طبیبان قرار میگیرند.
дар идомаи ҳамин мавзӯъ бино ба маълумоти вазорати беҳдошти Тоҷикистон то имрӯз аз 1099 тане ки аз чин баргаштаву таҳти карантин қарор доштанд 800 нафарашон рухсат шуданд. аз ин теъдод 125 кас шаҳрвандони чин буданд. бо наздик шудани баҳор ва шурӯи боронгариҳо агар кишоварзон хушҳолӣ кунанд, садҳо сокини вилояти Хатлон эҳсоси баръаксро доранд. мардуме ки дар назди соҳили дарёи Вахш зиндагӣ мекунанд, аз он метарсанд ки хонаҳояшон ба қаъри дарё меравад. ин тарс бесабаб нест, чунки аллакай даҳҳо оила бо айни сабаб бехона шуданд. чаро сокинон зиндагӣ дар ин макони хатарзоро ихтиёр намуданд? мавзӯъро Орзуи Карим ва Шодмони Ятим пайгирӣ карданд. асомиддин Садиро ба хонаи ҳамакнун вайронааш бо ҳасрат менигарад. ин манзилро бо пули 10 сола аз муҳоҷират овардааш бунёд карда ва ягона сарпаноҳи хонаводаи 7 нафарааш буд. 2 сол шуд ҳами зиндагӣ кардем ки оби дар Эрон омад, ина шуд тамом ина канде бо аҷаб ба дигар ҷора будем. мавҷи гоҳо портуғиёни дарёи Вахш дар 15 соли ахир даҳҳо гектар замини кишт ва танҳо дар деҳаи дӯстии кушониён 80 хонаро хароб кардааст. ҳамсоя деҳаи сари ҳавз низ ба айни хатар рӯбарӯст. рухсораи касирзод зани танҳост. дар хона духтари маъюб ва модари пир дорад. соҳили дарё то 10 метри хонааш омадааст. бо кӯмаки хешу табор дар заминҳои дуртар аз соҳил хона сохтааст, вале аз набуди шароит то ҳол дар ин макони хатарнок зиндагӣ дорад. ягон чӣ ёрдам кунанд, мисол хонам пешонам барам, ман аз замин додагиам. хай мисол маблағ не ки тахтау шифер бихарам барам, болои хонам маҳкам кунам барам. мақомот мегӯянд ба қисме аз сокиноне ки хонаҳояшон зери хатаранд, аз дигар ҷой замин ва кӯмакпулӣ додаанд. ба қисми шаҳрвандо ҷо кардагӣ ҳастанд. қисми ӯ ба ихтиёри худ хонаи худа намонда ба истисодам дарам ҷошон. мо як бор дигар буменем ва пурсон мешавем. солҳои қабл бо кӯмаки давлат ва нерӯи сокинон соҳили дарёро мустаҳкам мекарданд. сокинон мегӯянд, аз бетаваҷҷуҳии мақомот дар солҳои ахир қисме аз хонаҳо ва қабристони деҳа ба об рафтанд. зиёда аз 25-30 метр ҳамин қабристони об шӯста бурдагӣ аст. аз қабати қабристон бошад, заминҳои президентӣ назди барои ҳамин деҳа сокини деҳаи дӯстӣ додагӣ буд. ҳамин заминҳоро ҳам шӯста бурданд, то ҳоло чора ҳамин заминҳо дидагиш нест аст. тобистон ҳам моҳи июнда обхезӣ бисёр мешаванд. анамун як моҳ бигем давом дорад ки бисёр хатарнок. барои ин гулакҳо дар ҳамин лай дайро бисёр раҳ мегарданд, гулакҳои майдашада раҳ мегарданд, ҳамин ода бисёр хайфай. дар ин деҳаи назди соҳил ҳудуди 1400 нафар зиндагӣ мекунанд. дар фасли баҳору тобистон ки сатҳи об боло меравад, хатари ба коми дарё рафтани хонаҳо ҳам зиёд мешавад. баъди хонаи истиқомати масҷид, баъди масҷид ана дачаҳои автобазаҳо буданд, ҷои хел бигем ҷои истироҳатгоҳи ваё буд, ҳама ино зери об монданд. ҳамин ҷое ки мебинем хона масҷид буде. масъулони кумитаи ҳолатҳои фавқулодаи вилоят мегӯянд, аз хатари ин деҳа ҳамаи ниҳодҳо огоҳанд. خبرش رو می‌سازم که با تاریخ اشار از طرف کمیته ولایت فوق‌العاده 5 تا автомашинаи буркаш сафарбар шуданд. зиёда аз 100 рейс сангу шағал кашида ҳамун деҳаи дӯстӣ ки дар ҷамъияти пасариқ аст باید бартараф карданд. мисли ин деҳа дар вилояти Хатлон 400 макони хатарзои дигар вуҷуд дорад. сокинон мегӯянд, ҳар лаҳза бим доранд ки бо шурӯи фасли баҳор доманаи соҳил паҳн шуда тамоми деҳаро фаро мегирад. ва Шокирҷон Ҳакимов, яке аз раҳбарони ҳизби социал-демократи Тоҷикистон, мегӯяд даъвати созмонҳои мухолифи ҳукумат дар хориҷа барои пуштибонӣ аз ин ҳизб дар интихоботи 1 март ҳеҷ рабте ба онҳо надорад. гурӯҳи 24 ва паймони миллии Тоҷикистон ки фаъолияташон дар ҳудуди Тоҷикистон мамнӯст, ҳимояти худро аз ҳизби социал-демократи Тоҷикистон дар интихоботи парлумонӣ эълон доштанд.
ин хабари охири барномаи имрӯз буд. То мулоқоти баъдӣ дар ҳафтаи нав, бинандагони азиз, шумо метавонед шабонарӯзӣ хабарҳои тозаро аз вебсайти радио озодӣ бихонед. Ва агар мехоҳед гузоришҳои рӯз ва ҷолибро тамошо кунед, пас ба Озодӣ видео, канали махсуси мо дар YouTube биравед. бароятон дар 2 рӯзи оянда истироҳати бо фароғат мехоҳем ва то барномаи навбатӣ дар ҳафтаи нав, худо нигаҳдорад.